هڪ پير صاحب ڳالهائي ٿو، ھزار پير ڳالهائن، ھزار پير گاريون ڏين، پر ياد رکو عشق محبت وارو سبق اٿو ته اهل بيت جي در کي نه ڇڏجو. اهل بيت جي در کي نه ڇڏجو. اهل بيت جي در کي نه ڇڏجو ته ملن کي اهو ساڙ آ ته ڏينهون ڏينهن 15 شعبان تي جماعت ڏٺو. جماعت ڏٺو منهنجي امام مرشد ڪريم قمبر واري جو فيض ڏٺو ته هنن سوچيو ڪو نه ڪو هنن تي الزام هڻون هنن کي ڦاسايون. اري ياد رک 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 تون ڇا ڦاسائي سگهندين؟ جيڪو محمد عربي جي نگاهه نظر ۾ هوندو آ تون ملا ان کي ڇا ڦاسائي سگهندين؟ تون لعنتي پاڻ ڦاٿل آ شيطان جي نظر ۾ يزيد جي نظر ۾ مروان جي نظر ۾ فرعون جي نظر ۾ ابو لهب جي نظر ۾ ابو جهل جي نظر ۾ ڦاٿل آ. ڇڏي ڏيو توهان ڇڏي ڏيو جيڪي بڪواسون جيڪي ڪرڻو آ نه جيڪي ڀونڪڻو آ ته ڀونڪجو ڪتي جو ڪم آ ڀونڪڻ ڪتي جو ڪم آ ڀونڪڻ اسان جو ڪم آ صبر اسان جو ڪم آ اسان جو ڪم آ پر ادا ياد رکجو حسيني فقير اسان سان ڪنهن پير نه رائي آ ڪنهن پير نه رائي آ. اهي پير صاحب ڇا ٿا سمجهن ته ڇا مان ائين پنهنجي مريدن کي ڀڙڪائيندم ته ڇا ائين پير صاحب ياد رک ياد رک تنهنجي حيثيت ڇا آهي تنهنجي حيثيت ڇا آهي پير صاحب منهنجي مرشد امام ڪريم قمبر واري جي نظرن جو جيڪو نوازل غلام آ ته مان ان جي مٽ به توکي نه ڪيان. تون ڇا ٿو سمجهين ته حسين بي غيرت آهن، حسين ۾ غيرت نه آهي، تون چوندين ته خاموش رهندا نه، تون اسان جي ڪجهه علمائن جي چوڻ تي هلي ڪري جيڪي درگاهه جا دشمن آهن انهن جي چوڻ تي هلي ڪري تون اسان کي ڳالهايو آهي، خير آهي قبول آهي اسان کي جيڪو به تون ڳالهايو آهي پر پير صاحب ياد رکي جماعت نڌڻڪي نه ٿئي. هيء جماعت نه ڄڻ ڪي نه ٿئي. پير صاحب مان هاڻي به توکي اهو ٻڌائڻ ٿو چاهيان ته هاڻي به هن وقت به منهنجا امام مرشد ڪريم پاڻ هن حسيني جماعت کي هلائي رهيا آهن هلائي رهيا هلائي رهيا هلائي رهيا هلائي رهيا. مان چوندم حق جي ڳالهه ڪندم ڪنٽرول ڪندو آهيان پر ڪنٽرول ٿي ناهي سگهندو. ڪوشش ڪندو آهيان ڪنٽرول ڪيان ٿي ناهي سگهندو ٿي ناهي سگهندو ته پوء چوڻو پوندو آهي ڇو جو مون ۾ هيرا ڦيري آهي ئي نه ملن وارو ذهن ناهي فقيرن وارو ذهن. ماڻهو هر وقت ائين ناهي ته بس تيار ٿي وڃي تياري کان بغير حسيني تيار هوندو آهي. حسينيو پريشان نه ٿيو سهڻا سهڻا عالم مولوي صاحب جا پٽڙا ٻچڙا. حافظ صاحب عنايت الله سهڻا سهڻا جوان علماء فقير ٽڳڙ قاري صاحب جو نينگر مولوي صاحب شفقت حسين شفقت حسين هيڏو اسان جا سيد اهل بيت اطهر شاهه سڀ نيڪ نيڪ سيد صدام حسين مولوي صاحب هيڏو حافظ خالد حسين محمد سڀ نيڪ ويٺا آهن اڙي اڄوڪا ٺڳ پير ڏس ته سهي نه نظر ته ڦيرائن ڪيترن گناهگارن کي منهنجي امام مرشد ڪريم نيڪ بڻائي ڇڏيو نيڪ بڻائي ڇڏيو بڻائي ڇڏيو بڻائي ڇڏيو. ته ادا ان ملن جي چوڻ تي نه لڳو ان ٺڳن مان ته چئي چئي ڪهڙو ٺڳي پيو. بابا اهي پير اسان جا دشمن چوندو آ نه چوندو آ پنهنجي مرشد سان حسيني فقير حافظ عبدالحسين نسبت مضبوط ڪيئي نه مولوي صاحب شوڪت هي به نسبت وارو آ سچو آ. پنهنجي مرشد سان خدا جو قسم آ نسبت مضبوط هجي هن لنڊن ملن انهن لنڊن مولن کي ڇڏ ڇڏ يا ڏس ڏس وزن چيڪ ڪر اگر اهو مولوي پنهنجي مرشد سان سچو ناهي نه پر ياد رکجانء مان توکي لکي ڏيان متان اڄ آهيون سڀاڻي متان نه هجون ياد رک لنڊا ملا اهي ياد رک اڄ آهيون متان سڀاڻي نه هجون پر ياد رک تون ڏس ان مولوي جو وزن چيڪ ڪر ڀلي حسيني سڏرائي جيڪو پنهنجي مرشد سان سچو ناهي اهو پنهنجي دلبر نبي سان به خدا جو قسم آ سچو نه ٿيندو. پهريون سيڙهي هوندو آ، پهريون ڏاڪو هوندو آ مرشد، ٻيو ڏاڪو هوندو آ دلبر نبي، ٽيون ڏاڪو هوندو آ الله تائين پهچڻ وارو. جڏهن مرشد ڪامل اڪمل سان هي ملا مولوي سچو ناهي، مرشد جي آل سان سچو ناهي، مرشد جي جماعت سان سچو ناهي ته اهو دلبر مديني واري سان ڪاڏهون سچو هوندو. ملن ٺڳن ملن کي هي نيڪ ملا هي جيڪي نيڪ علماء آهن نه انهن کي ڇڏيو اهي پنهنجا اٿو اهي جان قربان ڪرڻ وارا اٿو هنن کي ڏنڊو ڏبو ڏنڊو کڻندا تلوار ڏبي تلوار کڻندا پنهنجي جان قربان ڪندا نه اسان کي ڇڏيندا نه اسان هنن کي ڇڏينداسين پر جيڪي اهي مٿيان وڏا لنڊو ملا آهن نه. ته ياد رکو اهو توهان جي ايمان کي کپائي الائي ڪاٿي پهچائي ڇڏيندو. تنهنجي حيثيت ڇا آهي، تون پاڻ کي ته بچاء. مان ڳالهائيندم سچ، ڇا ڪندين تون مون کي؟ پريشان نه ٿيو، ڪنهن جي رافضي چوڻ سان ڪوئي رافضي نه ٿيندو، ڪو ڪنهن جي خارجي چوڻ سان ڪو خارجي نه ٿيندو. ته منهنجي امام سهڻي امام مرشد ڪريم جي جماعت حق واري جماعت آهي، الله جي توحيد واري جماعت آهي، محمد عربي واري جماعت آهي، محمد عربي جو عشق به هن جماعت ۾ آهي، سيرت به هن جماعت ۾ آهي، اهل بيت جو عشق محبت سيرت به هن جماعت ۾ آهي، صحابه ڪرام جو فيض روحانيت به هن جماعت ۾ آهي. هڪڙو وري ملو قمبر جو. ته اهو چئي پيو اسان هندستان تي پهتا آهيون لوسي ڪتا ويا اهل بيت جو اسان جا ته صحابه ته تون اسان کي محبت سيکاريندين صحابه جي. مان ان جي پوسٽ جيڪي ڏيکاري دفع ڪر پردي ڪر مان ان جو وزن چيڪ ڪر مفعول ته ناهي نه پردي ڪر وري خبر پئي ته پير صاحب ڳالهايو آهي سان ان ڳالهه ۾ پردي ڪر مون خدا جو قسم مان پوسٽ نه ڏٺي. الله جو قسم مان نه ڏٺي. گهڻن ماڻهن مون ڏي موڪلي مان نه کولي ۽ مون کي پرواهه ناهي ته منهنجو نانو نبي مون سان راضي آ ته ان جا اهل بيت ٻچڙا مون سان راضي آهن ته صحابه مون سان راضي آهن ته هن ملن سانن جي مون کي پرواهه ئي ناهي پرواهه ئي ناهي پرواهه ئي ناهي. ملا تون مون تي شڪ ٿو ڪرين. مرشد ڪريم قمبر واري جي نوراني جنهن دل تي آڱر لڳل آ ان تي شڪ ٿو ڪرين ٻڏي مرڻ کپي ٻڏي مرڻ کپي مرڻ کپي مرڻ کپي ڇا جو تنهنجو فيض آ سڄو محمد عربي جو فيض آ سڄو محمد عربي جو فيض آ وڏن جو فيض آ تون وڏن جي نالي تي کائين ٿو مال پٽي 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 ڪهڙو رنگ آ مون کي ٻڌاء تنهنجي وڏن وارو. تون دهشتگرد ملو آن پر اسان محمد عربي جو عشق ڦهلائڻ وارا عاشق بابا جيڪو درگاهه جي لاء ڳالهائيندو نه مان ته هڪڙو ڪتڙو آهيان مون کي ڇڏيو جيڪو مرشد ڪريم جي دل درگاهه تي شڪ ڪندو نه مان ان کي نه ڇڏيندس. نه ڇڏينداسين ڪير به هجي، ڪاٿون جو به هجي، ترڪي جو هجي، سعودي جو هجي، ملو هجي، ملو ڪاٿون جو به هجي، خدا جو قسم آهي حسيني غيرت مند جماعت اٿئي، ياد رک، ياد رک، ياد رک، ياد رک. وري هو چئي ٿو ته مفتي منيب صاحب کو مين ڪهه رها هون، حافظ صاحب عبدالستار صاحب سعيدي کو مين ڪهه رها هون، فلاني صاحب کو مين ڪهه رها هون، عاصم اشرف صاحب جلالي کو مين ڪهه رها هون، ڪيا ڪهه رهي هو، هم ني ڪيا ڪون سي گستاخي ڪي هي، ثابت ڪرو هماري جماعت ۾ گستاخي، ميري زبان سي ايڪ لفظ نڪل گا کڻو ملو ڪرسي، تو وو ميري مراد ڪاتب وحي نهين ٿا، ميري مراد ٿا تو يزيدي ملا جو هي، وو مراد ٿا، وو مراد ٿا، وو مراد ٿا. اگر مين واحد ڪهتا نه کڻ ملا تو ڦر آپ ڪا جو هي نه تصور ٺيڪ بنتا تو ميري ذهن ۾ ڀي صحابي رسول الله ڪي قسم نهين ٿا. مين ڊرني والا نهين هون، ڪتون سي مين نهين ڊرتا هون، مين رستي مين جاتا هون ڪتي ڀونڪتي هين، ڪڇ لوگ ديکتي هين ڪتي ڀونڪ رهي مين ڪهتا هون ڪتون ڪو نهين ديکنا چاهيي، ڪتون ڪا ڪام هي ڀونڪنا همارا ڪام هي قدمون ڪو بڙهانا. ته حسيني فقيرؤ! پنهنجي مرشد جي در کي نه ڇڏيو. بابا منهنجو ته هي عقيدو آهي، منهنجي ته هيء دعا آهي، الله جنهن اگر خدا الله ڪرو نه ايندي مرشد ڪامل جي آڱر لڳل آهي پر جنهن ۾ رافضيت خارجيت اچي ان اچڻ کان پهريان الله ان کي ماري ڇڏي. منهنجي ته هيء دعا آهي. حيدر حيدر ڪرڻ اگر تون شيعت سمجهين ٿو، رافضت سمجهين ٿو ته هزار بار نه لک بار نه ڪروڙ بار صاحبن جي عقيدي کي دهرائينداسين، حيدر حيدر ڪنداسين، تنهنجا پتا جيرا بڪيون دليون ساڙيندا. مون تي ڇو ساڙ آ ملڻ کي. هي ڏيکار هي ڏيکار اڄ ان صفا والمروة وري ڪري فقير صاحب اسان جو فقيرانه نسبت وارو هي به ويٺو آ جلسو ڪرائڻ وارو آ محبت وارو آ ڪڏهن انشاء الله توکي تقرير ٻڌائي به اڄ وري هيڏي هن پاسي ڏي ڦري آ ها ڪانڊو برش ته جاڏي ڦرائي نه ته ڪهڙي ڳالهه پيو ڪيان ته وري هڪڙي پوسٽ ڏٺم. هڪڙو لکي پيو ماڻهو ڏيکاري مون کي تون ڏيکاري شايد الائي ڪيئن ڏيکاري ۾ سائين حضرت قبله بابا سائين جي لاء ته مين ان سي بي پيار ڪرتا هون صلي الله شاھ سي پيار ڪرتا هون نصر الله شاھ سي پيار نهين ڪرتا تو مين ني کها مين ني کها کيا هي تمهاري دل کو جلايا هي مين ني حيدر حيدر ڪرتا هون تم اس لئي تم جاؤ مجهي تمهاري ضرورت بي نهين هي تو اگر حضرت قبله وہ بڙا منافق تھا اس لئي وہ پوسٽ رکنا منافق کا کام هي نا وہ مريد بي نهين ٿا بس اسي ڪهه رها ٿا تو مين ني کها ڀلي وہ بي تو همارا ابا هي وہ بي تو ميرا جگر هي ميرا ڀائي هي نا لعنتي مين اپني ابا کا هون اپني بابا کا هون وہ ميرا هي مين ان ڪي جان هون وہ ميري جان وہ ميرا ڀائي هي وہ ميري جان هي مين ان ڪي جان ان ڪي پاس جاؤ ليڪن آؤ يزيديون ڪي طرح نهين آؤ آؤ تو حسينيون ڪي طرح آؤ. الگ سلسله هي ڪيا ميرا مين ڪس ڪي ليي ڪام ڪرتا هون مين اپني مرشد ڪي ليي ڪام ڪرتا هون ياد رکو تم اس ليي جل رهي هو تو مين ني اپني مرشد ڪريم ڪي ڪام ڪو بڙهايا هي مرشد ڪريم ڪي ڪام ڪو بڙهايا هي حاجي صاحب ابراهيم هي نسبت والا محمد پناھ ٽوٽاني کڙا هي ان ڪو مين ني ڪها ڪي تم نهين چلو اس ني ڪها يي معاملي چل رهي هي مين چلون گو آپ ڪو تنها نهين ڇوڙون گا نهين ڇوڙون نهين ڇوڙون نهين ڇوڙون نهين ڇوڙون مين ني اس ڪي محبت ڪو ديک ڪر مين ني ڪها ڪي بس چلو چلو بس چلو يي سچي محبت هي اس محبت سي صحابه ڪرام ڪا عشق رنگ نظر آ رها هي نظر آ رها هي محمد پناھ سي صحابه ڪرام والا ڀائي جس جس دل پر ميري امام مرشد ڪريم قمبر والي ڪي نوراني انگلي مبارڪ لگي هوئي هي اس سي صحابه والا عشق محبت والا رنگ نظر آ رها هي اهل بيت والا عشق محبت والا رنگ نظر آ رها هي. ڪهڙي وضاحت صحابه ڪرام جي لاء ڏيان ٻڌاء ته سهي ملا توکي پادر هڻان منهن ڪارو ڪيان. سيد مطهر شاهه اسان جو سيد اهل بيت آ هيڏو اطهر شاهه سيد گل حسين آف صاحب ويٺو آ ڇا ڪيان. مان حيدر حيدر ڪندم حيدر حيدر ڪندم. حيدر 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 حيدر. مولوي صاحب هڪ ڳالهه ٻڌايانو. جي ابا. عشق محبت واري ڳالهه ٻڌايم، اگر مون ۾ صحابه ڪرام جو ٿورو به بغض هجي ها نه ته اهو حيدر حيدر جون گونجون نه هجن ها. توهان فيصلو ڪيو گل حسن صاحب آئون صاحب نسبت وارو آهيان، نسبت واري جو ٻچڙو آهيان، تون ٻڌاء اگر مون ۾ ٿوري ذري برابر به صحابه ڪرام جو بغض هجي ها نه مان حيدر حيدر جا جيڪي سبق هن کي ڏنا آهن نه اهي حيدر حيدر جون گونجون نه هجن ها، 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 نه هجن ها. هن ۾ علي علي به آهي ته سيرت علي به آهي. هن ۾ علي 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 حيدر حيدر به آهي ته مولا علي مشڪل ڪشا جي سيرت به آهي. تون يزيد وارن ملن کون نه سکي سگهندين، تون امام حسين عالي مقام واري علماء عالمن ان جي فقيرن کان سکي سگهندين. ته مان علمائن کي درخواست ٿو ڪيان ادا اهل بيت سان محبت ڪيو اها محبت ڪم ايندؤ اها رافضت نه اٿو خدا جو قسم آ اهي سهڻي دلبر مديني واري وٽ پهچڻ جو رستو اٿو. ته هي مان توهان کي ٻڌايان نه امير معاويه به اسان جهڙي ڳالهه ناهي صحابي آ پر ياد رکو اهي امير معاويه جو ذڪر ڪن ٿا نه اهي مولا علي سائين جي بغض ۾ ڪن ٿا. سڃاڻ آهي انهن جي ملن جي ابن ڏاڏن کي به ڪنهن صاحب سان سچي محبت نه ٿين. ڪهڙي سوچ ۾ مولوي صاحب. ٻيا صاحب انهن جو ذڪر ڪن ٿا. اهي مولا علي سائين سان بغض ٿين نه ڀلي ڪن منهنجي منع ناهي نه ڪن پر تون مولا علي جي بغض رکندي ڪندين ته تنهنجي اها تعريف ڪرڻ قابل قبول ناهي. ته انهن معاملن کي ڇڏيو، انهن معاملن کي ڇڏيو، پيار محبت ڦهلايو، پر ياد رکو اهل بيت جي محبت توهان ۾ ناهي نه ان ڪري اهل سنت پوئتي آهي. اهل سنت ۾ وائرس ڇو لڳو آ؟ اهل بيت جي محبت نڪري وئي. پهريون اهو وائرس هنن ۾ هيو. هنن ۾ هيو. هاڻ اسان اهل سنت ۾ اها اهل بيت جي محبت ڪڍن ٿا. بابا ڪڍو، علي سائين جي محبت ڪڍو، اها شيعت آ. ڪڍن ٿا ته خدا جو قسم آ تڏهن اهل سنت جماعت وارا ڌڙا ڌڙا ٿي ويا. تڏهن ته ڌڙا ڌڙا ٿي ويا آهن، تڏهن ته ٽولن ۾ ورهائجي ويا آهن نه. اهل بيت جي محبت ها. مان جهنڊو کڻندم ته حيدر حيدر ڪندو مان. حيدر حيدر سڀ ڪندا. حيدر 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 حيدر. انهي انهي ان سڪون سان سڪون سان سڪون سان سڪون سان ويهون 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 ڇو جو اڄ ملن کي جواب ڏيڻ جو وقت آ ته ملن کي ٻڌائڻ جو وقت آ. جي منهنجا سائين. ڏيڏرن کي، گدڙن کي، سيهڙن کي، سمجهو ٿا ٻلن کي، ها ڪتن کي، لنڊن کي، لنڊن کي. ته ادا حسينيو پريشان نه ٿيو، اهو حسد آقا عليه الصلوة والسلام جي دور کان وٺي هلي ٿو، اهو حسد ابوبڪر صديق جي دور کان وٺي هلي ٿو، عمر سائين جي دور کان وٺي هلي ٿو، اهو بغض عثمان سائين جي دور کان وٺي هلي ٿو ته ان دور ۾ به اهي مخالفتون پيدا ٿيون. هڪڙا اهڙا ٽولا جيڪي ابوبڪر صديق جي مخالف بڻيا، عثمان سائين جي مخالف، عمر سائين جي، علي سائين جي، اهي سسٽم هلن ٿا. اهي هلندا رهندا. پير مٺا سائين جي دور ۾ ۽ مرشد ڪريم قمبر والي جي دور ۾ وري لنڊا لنڊو ملا گهڻا نڪتا. اهي هلندا رهندا. ادا جڏهن تنهنجي دل صاف آ نه. تو تي ڪنهن دل تنهنجي دل ۾ ڪامل اڪمل امام مرشد ڪريم قمبر واري جي آڱر لڳل آ ياد رک. سيد کي ٻڌون ته امير معاويه جي لاء ڇا ٿو چوي. مان ڇا ٿو چوان؟ صحابي رسول الله ڇا چوندا؟ ٻڏي نٿو مرين. اسان ڪلهه قلندر سائين سان محبت ٿا ڪيون، ان وٽ ويندا آهيون، مزار تي ويندا آهيون، دعا ڪندا آهيون. ها. تون ٺڪر ٺلهي جو مريد آن، اسان امام جا مريد آهيون. تون ٺڪر ٺلهي جو مريد آن، اسان ان جا مريد آهيون جنھن سون لکن ڪروڙن مرده دلين کي زنده ڪيو. اسان ان جا مريد آهيون، تون مرده دل جو مريد آن، تنھنجي دل ڪڏھن زنده ٿيندي؟ تون سوچيندين به اهو مردن وارو نه ته مردي ۾ جان ئي نه هوندي آ، تو ۾ دل هجي، دل واري ديد هجي ته شان واري کي سڃاڻي، تون ڪمينا پاڻ بدبخت آن، تون ڪمينا پاڻ بدبودار ڪيڙو آن، تون ڪمينا گندي نالي جو ڪيڙو آن، تڏهن ته اعتراض ٿو ڪرين ته الحمدلله حسيني شرڪ بدعت کان به پاڪ آ، ته صحابه جي بغض کان به پاڪ آ، اهل بيت جي بغض کان به پاڪ آ، ته ولين جي بغض کان به پاڪ آ. سمجهو؟ ها. ڇو نه کڻو نالو جيڪو منهنجي امام مرشد ڪريم جي جماعت کي ٽوڙڻ جي ڪوشش ڪندو يا فتويٰ لڳائڻ جي ڪوشش ڪندو. هي حق واري جماعت آهي. حق واري جماعت ڪوئي باطل چوندو ته خدا جو قسم آهي ان جي زبان ڪٽي ڇڏينداسين. محنت منهنجي مرشد جي انهن کي نيڪ مرشد ڪريم قمبر واري بڻايو ته ٻيا هر نيڪي هنن ۾ نماز هن ۾ روزو هن ۾ قرآن جي تلاوت هن ۾ پاڪائي هن ۾ حج هن ۾ روزو هن ۾ زڪوات هن ۾ هر نيڪي ان ۾ پوء ان پاڪ جماعت کي چون ته رافضي آ شيعو آ يا ٻيو ڪجهه آ ته پوء ان کي ڇڏيندا ته ڇڏڻ وارا اهي چند جيڪي اسان جا مولوي ٿين اهي ٿئي. مان انهن کي نه ڇڏيندم، ڇو جو منهنجي ابي جي جماعت آ، مرشد جي مولوين جي ابي جي جماعت ناهي. منهنجي ابي جي محنت ٿيل آ، پر اهو به ملو ياد رکو، اهي منهنجي مرشد جي محنت ٿيل آ، نه ڪنهن ٺڳ ملا کي قبضو ڪرڻ ڏينداسين، توهان مون سان گڏ آهيو نه؟ جي منهنجا سائين. ٺڳ ملا کي قبضو ڪرڻ ڏينداسين، نه ڪنهن ٺڳ پير کي قبضو ڪرڻ ڏينداسين. اها حسيني جماعت خالص حسيني جماعت ئي رهندي. اوهان جا عاشق هزار آهن اسان جي ياري قبول پئي توهان قبول ڪيو سائين سائين اوهان جا عاشق هزار.